ناتي دليل ووترو بس حق إني أخذت تقالة سوى كام مسرح رجعنا حمد من بارو أبعد يجب الحارنة والجسم لهم حارة معنا سلام أبرح وقن كاربان تركو تهاتل ساتلايت تلفزيون إيريبيام كما يسنحون كما يتخون أبزا حالة قلت عمت أمون سرعات هجرفن أبي أحمدن بوليتيكون وتهدرون وطري مثل على منقسي إثيوبيا ويكاني بأبي أحمد زمرح بالسجنة كلمة حجي رئينايون سمعنايون زين فلت قداي ويك أحطو أفدق بحري كالجمير حجي أب مجمرياتنا أفدق بحري حطو ناي تتقامن تحطو يوز مثل نيرو أبتس عبي جيزيجن إثيوبيا جدا أفدق بحر خلوا خل علوه إثيوبيا بزي أفدق بحري اللونتا أب ملك تحطو يوزاتو حزب إثيوبيا أب ساعات زي نام 230 مليون الله أزمزل 10 عامات 250 مليون مسكونة نازل 250 مليون حزبي أب عصوت هاجر كنا أموتو أين خلنا إذا خاني زيت ليش يجرك فترة لذا خل حجي أبو خيبس إحنا خلنا بسلاماوي دبلوماسية ومنجدي أفدق بحر هابونا نفر راح التحوسه مقعبع فقرة تهديد كنسمع صحيحنا نسمع لنا حجي بشناق إثيوبياوان بقولهم ثم أبي إثيوبيا زلوا بوليتيكيا هذا قرب سنموجت بوزح حاجات أميتات بتشبت نجار كم زي كونه فرق كم زي بقولوا خنزار بقولوا صحيحنا أينا قالها بتي زقربو سنموجت مالتي عادتي إترا لونتها خطرك كلها زجبا مسرحية تخيلتن يبها الكال بهلاون خمهانتي جغرافيكون أقامت أنا إثيوبيا إتران إثيوبيا قدن أفدق بحري نخلوا زجد ديبل بوزحيت مغنياتات زغرب جن كلاتهم أب بايتها أمتي خاويون بهجراو حاجات يخون بزغونة يهون نجار تسنموجت كتر يخون لها ورق كوينو يسأل حكم على تيو خمس لزغونة خاني إثيوبيا فتيات سألئة كسب مسألة عالم عزوت هاجر ويك الله لوكر كوينات غتصل مالتي تحادى من قد إثيوبيا أفدق بحر خلوا زخل من الوحش نتيل أولوي جزءاتنا إترا بحيل قد بيتها بمحز أفدق بحر خلوا يخل خون ويون الأولوي جزءاتنا يسمال بحيل قد بيتها بمحز أفدق بحري كلوا يخل خون خاو بالسرفاجين بدبلوماسيا ومن قدي إثيوبيا أفدق بحري تحلوا إلكام حساب I don't know كم بعراي مولار كوينين نسمع عنه مالتي مغنياته قد حجي اي تجبرن قد حجي تجبر هذا حجي خبراي كالن اتغالخ اني ندحرارينا يخوينا اتي بوليتيكاوي زمدناتات اتي تاريخ امونغو اتران اثيوبيان امونغو اثيوبيان سوماليان زلو نزي زفكر ايكون حجي اذا خمس يلو اندهالو كلهم سوا سلطاناتنا اثيوبيا انتس ابي احمد كحجوسو انتس اتي زوربو زلو سنوموغوت امينولو ابوز حاجات امي سلامنتا اثيوبيا افدق بحري كهلوا زلو زبل أبه قدم حزبي أمرها وزحان وصيام كموجته خنعزب سنحنا عينا لو ما عالت خاني حدث نموجت حزلنا مسيد الله دانيال كبرت تبهله أما خاري ناي أبي أحمدي تايزول الله دانيال كبرت كنسمع عينا بحر بر ستاجين إرترا هنا شبت مكنياتي فرصة حجين تايزول الله دانيال كحدث نموجت حزو خابتم نايك قدم حجز نورو جنرالات هون همها سبزتانات ميسرات فليز بله إثيوبيا أفدق بحري كتركب كلها إيترا زخونة المغنيات أطو كبليو تا إيترا تبهالها خم هاجر وين كتقولوا أي تخيلني أيو نازل له حجي بأبهالا ناي دانيال كبرت انتاي مالتيو زا إيترا نبلا زلنا هاجر نخطولو سي إثيوبيا بحر بمخلع بكا اتي ودباتيو نزا إيترا تبهال سي إيترا غيرو وازلو خاو ترفاقين زا إيترا تبهال ناجر هاجر وين أيكونتني زبللو حجي دانيال كبرت تاريخ يفلتني خبلا يكلني مهنياته مهوري زتمهر سبيو تاريخ بزقن بأزردويو التاريخ وين ناشحات عامتها يقولن ناي 3 عامات تاريخ يزلنا لا يترات بهال هاجر كميل أهمزيا ندحر لنا هنا لعل دانيال كبرت فولت خلالو الى امن يترا كم ذو حجي سرعه غرف غبيتو ابز درجازي او دي اوازل زيكوس اتي ناصنه زبحال حزب يترا بمولو نبرخا وصي واغا خفيلو كبير مسوات خفيلو كبير سنكلنا خفيلو بزح واغا خفيلو بحيلي
بسلامه منجد زي هو نسي بحيلي كاب درجي خا منجس إثيوبيا ناس الناتو الأولى زمنزع حزبي ስለዚህ ህላወ ባህሪ አይሆን ኤርትራ ሀገር ገይርዋ ንኤርትራ ሀገር ዝገበራ እቲ ህዝቢ ንሕና ኤርትራውያን ኢና ኢሉ ስለዝኣመነ እዛ ኤርትራ ትበሃል ዘላ ሀገር ከምዚ ኢትዮጵያውያን ዝብልዎ ዘይኮነ ከም ኩለን ሃገራት ኣፍሪካ ከም ኩለን ብመግዛእቲ ዝሓለፈ ሃገራት ብመግዛእታዊ ውዕላ ዝቆመት ሃገር እያ ፈቲና ፀሊና ኣብ ኣፍሪካ ዘለዋ 54 ንብለን ዘለና ሃገራት إذن نريد لنا دحر 1865 دحرتي أب جرمن لتجهبره نا أفريقيا خم حنباشة هاجرات أوروبا زقرصون زقوم هاجراتين قدميو زين هاجرات دي أتم تتحاوس أنير يتراون أكلناتيا دحر 1865 إليان 1909 بمنجد عسب غيرنا بإتراتي أبتدي ساعة كده خاني أب 1900 1904 خاني مستي شيعو أب إثيوبيا زمرح زنبرة حسين ملك بمسمع إذا إيرترا تبحال زلا هاجر قويمة حجي إذا إيرترا تبحال زلا هاجر كتقوم كلها أبتو شيعي كده عسب باصع زوده باز بحال إذا جماعة بحر زبحال دحر دا إثيوبيا وين دملكوتهم نير هوين شيعي خملكوتهم نير مالتي شعيجن إثيوبياويان فاتيوم راديوم بوعل بتريتي إذا إيرترا تبال هاجر نغت مسرت فقيدهم مالتي سلازي إذا هاجر زي أخا أبتر ساعة بجزء خابشين شعات 200 سنة هذا سقط 9 هذا من 3 عامات كبير زخون الدماء وخينات وزح واقع استغفله ناس النت مسيو زي إيرترا خابشين شعات 200 سنة بريفرندم قالوا لا النوت أرجع جيزو سلازي إثيوبيا أفدق بحري سلازرخبت مغنيات اللون نايترا خبك عيكل مغنيات اللون نايترا اتي واجاز تخفلي ايترا تبان هاجر بدم زي جهات ازمت هاجر كاو حليفنا نابنت زي زبحالو لغدا أفدق بحري ابو ذا حاجات اميتات يلنا هنا إثيوبيا ابتحت زخون يخون كنت كمتي ناي جبسي مصر غدا توزع زبولو كساب مساعة عالم فاتي عساليا عصود هاجر كوينات نبري منياتو نزا حالف خافشحين شعات 200 جميركا نميتن 30 نكو عصود هاجر عزلا اتي 30 عامات نيترا بحايلي مجزات حزملو ابز نبور جيزي ولا بات نيروين إثيوبيا كاو ترفا جن اتدوزح خابزي 230 عامات اتي 100 عامات جن إثيوبيا لاند لوك عصود هاجر نيرا دحرجونكم خوينا كتقصل مالتي اتخال إثيوبياوان فاتيوم كيفوتو قبلوا وزلوهم قوموا مهانو امينو من كال استراتيجي نهزات إيرترا إثيوبيان زربح استراتيجي حنصص زلوهم ازي حجي زلوهم دوبات باهغراو علات نايودو حرات هاغرات خمو ناي شحن 1964 وعل ناي ودب حدنات افريكا زتخللي هاجرات أفريقيا بشحن شعات مسار وعشان تاهلن كله خم مجزأتي تقبلنا يو دوبات أصدقنا ينايلن زخونا يهون نجار أبتي مجزأتاوي دوبات زتجبره أو غير أي فكرني زي أبناء ودي حرات هاجرات شارتر سفير له حدا غبت عبيتي شارتراتي سلازي إثيوبيا زخونا يهون دوبات كتكير يتخلنا أنتس نسومالي أنتس نبيتر أنتس نجيبوت مسيا دوب كتكير يتخلنا داسوايا خافتيا صليا إثيوبيا كسب مساعة عالم عصو تخوينات نبر ولو بحايلي أفدق بحر خنورني نانتبول ود محجي غيرهم منيرهم بحايلي أفدق بحر وين نمنيرهم جن عمود داتو هزات إثيوبيا بسلام كنبر هيك عالم بسلام كنبر سلازيك على خاني تزرعني مع 3 عامات كوينات تخيلوا عمود داتاون حزب إثيوبيا يسعروا حجوم بتمساسال منجدي اندحر رأت منجدي مريصم إثيوبياويان نهزات إثيوبيان عبد منت عفكينات يمشمون بر زغير نجرالو إلي أمني هم تزنبر نيرو حلفة جزء مستغير لذي ناتي يقول نايب زحت إثران مخري منجس إثيوبيا أتحساس وخير كخلالو ودوات إثران عنان إثيوبيا أنت رئيس يكون نعنان كلن جرات هاجرات كأكل خيلي እቲ ምኽንያት ንሕና ይኹን ኢትዮጵያውያን ክንጥቀመሉ ዘይከኣልና ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ኢሳያስ ስለ ዘሎ ጥራይ ስለዚ እቲ ጠመተ ፎካስ ናይ መንግስቲ ኢትዮጵያ ኣክንዲ ኣፈኸራ
أكند أب جهرة أكندي أب ما يزي عقور سنموقت نهزب خاتهوتو كما يقركا نتا أبي إترا زلو سرعات مس هزبي إترا تحابيركا بملاي لوط بممصع هزبات إترا إثيوبيان حابيروم زعابيلو حابيروم زلوطلو حابيروم سلام زرهبلو منقد يتفتري ازي يخون دلو خاو تعرفوا جن ازي زغوبرو زلو دانيال كبرت يخون ابي احمد يخون هم كلهم جنرالات يخون امباسادرات يخون ني سياسي مزروحو زلو انا حدا غيزي سي سياسي يدزم زلو هين سمعني مونياتو ازي ناي سياس بروباغاندا سياس دانيال كبرت كم زخبل كله بقى تحويس يزحدر That's why ازي سي لغاتنا سياس كيكونوا انا هم اللي يحسب مغنياتو إساس نهزبي إترا بخمي يحيزو زولون زحلف 3 عامات بناي كبان عصوان منفس تزميتكا توريركا إثيوبياوያን مريت كادي لمي موص خالو እንዳበለ حجي دانيال كبرت زبلو زلو انتاي يتغبرو نهزبي إترا امناي كبان عصوان منفس نخاطو يزغبرو That's why ابدغ زول إتراوي نديري زارب اوش إترا زلو ناي قدن صراحه تقدف نزي مزميز نابروح يوعلو لذا خاب زمان يزربح بجاك اي سياس هزبي إترا يربحني اوف كورس هزبي إثيوبيا ونكربح هيكل هزبي إثيوبيا يزربح دحرنا ان ولبات إترا إثيوبيا انت تقيمولي إساس كساب زهالو خاني ولبات إترا هزبي إثيوبيا خطقمولو ايكلني ايحلمني ون ስለዚህ አንንታዩ ክልተ ነገር ይዝርአኒ ተሓደ ኢትዮጵያውያን ናይ ኤርትራ ወደብ ናይ ምጥቃም ድሌት ዘይብሎም ክኾኑ ይኽእል لك خمي سياسي إثيوبياوያን ون مالتي إن حزب إثيوبيا أبناي بحر خنمصل كاينا هوتتا خنبر وصل زلي يخون خوليم أبناي كونات هاو كنبر وصل زلي يخون خوليم أبي أحمد بقى حدا زي چبت نجر عابي نجر مثل قميتون حزب إثيوبيا أبتسفان أبهفان خنبر سل زلي بو من قد خاني سلطان خنا وحسل زلي يخون خولي خاو طرفين بهجراو حق يخون بزباو حقتات يخون بزخواني يخون من قدي ختقبر زي النجار 10 جزء مهوتات انا ولا حنتي ترجمين كرخبول لايك الني حجي دانيال كبرت وين اي ثينك خمتهم كالوت جنرالات يكون سلطانات دبلوماسيات نابي احمد نمحقواز يمثل سلامنتا ايترا خم هاجر هلاونتا زويك يتنتنلنا بلو نسمعها يفرسا منش عامكنيو منشاو ኤርትራ እንድትሆን ያደረጋት ሌሎቹም የተቀበሉት ኢትዮጵያ የባህር በር እንዳታገኝ እጂ نسمع ሙእዚሲ ናይ በሐቅ ናይ ድኹማታት ተሓሳስበ ኤርትራ ንኽትከውን መተስ ምኽንያሲ በቃ ኢትዮጵያ ባህር ንኸይህልዋ እቶም ተቀበሉ ሃገራት ከማሲ ኤርትራስ ኢትዮጵያስ ባህር ንኸይህልዋ ኢሎም እዮም ተቀቢሎም ዝግን ሓቂ ይኮነን ኮዳ በአንጻሩ ኣብ 1952 ባይቶ ጸታው ደፍራት አግራት ንህዝቢ ኤርትራ ከምተን ካልኦት ከም ሊቢያ ከም ሶማሊያ ንህዝቢ ኤርትራ ናጽነት ክህቦ እንዳተገበኦ ኸሎ ምስ ኢትዮጵያ ንኽትቁረን ዝወሰነሉ ምኽንያት ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ንኽህልዋ በአንጻሩ እዚ ዳንኤል ክብረት ዝብሎ ዘሎ ዓለም ኢትዮጵያ ዓባይ ሃገር ስለዝኾነት ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ እንድሕር ሃልይዋ እዩ stability خمت زخر ስለዚህ ኤርትራ ኢትዮጵያን ይቆረና ፌደሬሽን ይግበራ ዝበለ ኢትዮጵያ ባህር ንህልዋይ ዳንኤል ክብረት ከአይና እንታይ አይነት ናይ ታሪክ መጽሐፍ ይዘንብ ባይፈልጥኒ በቃ ዘኤርትራ ተባሃልሲ ኢትዮጵያ ኣፍ ደገ ባህር ንምኽላተ ባሃይላ ዝተመስረተት ያ ኢትዮጵያ ኣፍ ደገ ባህር ዝረኸበትሉስ በቃ አድላይነትን አገዳስነትን ናይ ኤርትራስ خطفي بقى ኤርትራ ከም ሃገር አይክትሉን ያ I don't know እንደ ሓሽሽ ስሒቡ ይዛረብ ዘሎ ኢለ ዝኣምን ኣነ ሓደ ቁርብ ዘንበበ ቀለም ዝተገጨበ ከምዛ ዓይነት ኣብ ፋክት ዘይተመርኮሰ ሞኻኒ ብፓሽን ሞኻኒ በቃ ብስምዒት ክዛረብ ዓም ዘሕፍር እዩ ግን ስማዓዮ ተወሳኺ ልክ ኢትዮጵያ የባህር በር ካገኘች ኤርትራ ታዲያ ምን ታደርግላቸዋለች? በቃ የኤርትራ ጥቅም ያልቃል እዛ ጊዜ ኢትዮጵያ እንደምታው حجي مون رأي بقى إثيوبيا بحر بدرخوات ولسي بقى أنا إيترا تطمس يبقى إيترا قبل حري انت هتقول له إيترا كوتا تنزلت هاجرة أبي إيترا كو بحرنا إيترا تقوموا له هاجر كو يلا نقول I wish
امريكا انت تلو تشاينا انت تلو روسيا انت تلو ولا whatever تزهلو حزب ايرترا مربح عسب كوبادي ميزلو بازع كوبادي ميزلو بزعبا من تايد زارب له دانيال كبرت ኢትዮጵያ نحدا افدغ بحر رخيباس تقمنا ايرترا افدغ بحر نا ايرتراوان ايتقوملو ኢትዮጵያውያን امريكاوያን ዓለም ሙሉ አይተጣመቱሉ ናይ ዓለም ሙሉ ድሌት افدغ بحሪ ህዝብ ኤርትራ ይኹን ካልኦት ነው ተቆሙሉ ግን ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ንዝኾነ ይኹን አይፍቀደንኮ ኣብተን ውሑዳት ዘፍቀረለን ኢማራት ይኹን ገለገለ ዝራአናዮ ንውልቃው ጊዜያዊ ረብሓ ይነሩ ሕጂ ኣባይታ ዘየለ أفكون النزيل بقى أنا سلازر واتزارب إتراس بقى خم حدا دبلوماسيا وزمد النازل لوا مس عبيت هاجرات كأبيس سلازر لوا نتي أفدق بحرنا إتراس لتقمالو بقى بخمو مخنيات إذا إتراس بحال هاجر كم زلا نيتي بزخاني إثيوبيا أفدق بحري زيل بعلم بانصارو كوي كلن هاجرات إثيوبيا أفدق بحر قتلوا عندله تزخون نيرو جنتا خمي كجبرو إكلاني مهنياتو اتي بحري لولاو قطعتنا إتراي أبي إتراي جن بادي ميزلو باز عسب سب قابلون باز عس 50 حزنا براس حموش سبالو عسب كأمو بادي مو بقى بادي مو ديزرت يزمسل ولا حدا نجر أكتيفيتيز بهاي بعلو أبي حمر انتايبل نيرو عسب مسكر كاسي أفدقتري معصوتري سبقينا يلا نقول نيرو حاكي إيزي نحنا وين نخدينا كن رأيوا بقى تدزاربوا هنا يفولتونهم بقى سلا زربات رايهم دزاربوا خزارب كل خاب سمعيتي بقى إترا تبهان هاجر أي قتلون يا إثيوبيا أفدق بحري مغنياتنا إترا مهلوي أسي بقى ني إثيوبيا أفدق بحر نمخلاي nobody لك خمزي إساس زولوس عالم مولو بقى أنصار حزب إترا تزرينا لا عالم مولو أنصارنا خوينا يلو بقى أنا حزب زرنكرو حجزها خوم يدولله بقى as if ዓለም ሙሉ ሲ ኣብጎን ስርዓት ትግደፍ ኮይናሲ አንጻር ኢትዮጵያውያን ዝኾነ ዓለም ሙሉ ኣብጎን ስርዓት ትግደፍ ኮይናስ ንኢትዮጵያ ባሕሪ ንምኽላእ ትሰርሕ ዘላ ያ عليك الله ولا خالي لكم እንደ በቃ ተዛረቡ ማለት ሲ you know at least ቁርብተይስ ክውሓት ዝኽእል ነገር እንተ በእቲ ኮይኑ በእቲ ግን ከም ተደጋጊመ ዝብሎ ዘሎ እዚኦም ከምዚኦም ዝኣመሰሉ ካብ ናይ ኢትዮጵያውያን ሰበስልጣናት ክመጽእ ከሎ ብጀካ ንኢሳያስ ንዝኾነ ሰብ ኣይርቦሖን እዩ this is the point I wish ولا انت ዝብሎ ትዝፍክሮ ዘሎ ንኽገብሩ ዓምተ ዘለዎም ከዓ ደስ እንበለና ምርኣና እንታይ ንክገብሩ ግን ዘረባ ኣመልሓስ ዝተርፍ በአንጻሩ ግን እዚ ኣመልሓሶም ዝተርፍ ፍቅዱ እንዳሆዱ ዝፍክሮ ዘሎ ግን መከራን ስቃይን ህዝቢ ኤርትራ ዘናውሕ መከራን ስቃይን ህዝቢ ኤርትራ ዘናውሕ እዚ ዳንኤል ክብረ ዝገብሮ ዘሎ አቢ አሕመድ ዝገብሮ ዘሎ ምክንያቱ ህዝቢ ኤርትራ ኣብ ናይ ክባን ዕፅዋን መንፈስ ስለዝኣቱ ንውረራ ኣለና ኢሉ ስለዝሓስብ ነቲ ውሽጣዊ ፀገማቱ ሽግራቱ ዋጋ ልዕላውነት ሽግርና ንግዚኡ ክነወዝፎ ኢና ዝብል 100 እዩ نزي قبروا نجر نهزبي أثرا شجرون مكرون نخبزي حمز قبروا فاتهم سلام مسوي تحكي تمنجد دقاقي من النجرة ولا تمنجد سيمبلي إذا نقول له مالتين إثيوبيا وأن أثرا وأن عالم ملو أفدق بحري لوكيتو مفتح عايهبني يلزلو إسياسي نصوب تعالي له كل الشجرات دخل لي ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ሓቢሩ ክነግሪ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን በሰላም ክነብር ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ሓቢሩ ወደባት ዓሰብን ባጽዕን ክጥቀም በሓባር ከዓቢ እዝን ሪኦ ዘለና ምትፍናና ይሁሉኒ ግን ኦንሊ እቲ ኤርትራ ዘሎ ስርዓት እንተኣሊ ትራይ እዚ ሕጂ አብይ አሕመድ ይኹን ብልጽግና ኩሎም ኢትዮጵያን ዝገብሮ ዘሎ ግን ስርዓት ግረፍ ኣብዚ ስልጣኑ ንቕጽል ሽግርን መከራን ህዝቢ ኤርትራ ንኽነውሕ ምክንያቱ እዚ ብሎ ዘሎ ጠቅላላ በቃ ማይ ዘይዕቁር ዘረባ አባይታ ዘየለ ዘረባ ስለዝኾነ ወጥ ከታች ጀምሮ እስከ ላይ እስከ ምጽዋ ድረስ ብዙ ወደቦች የነበሩት ሀገር ወደብ የዛን ጊዜ ችግር አለበት ከባለ ብዙ ወደብ ወደ ዜሮ ነው ይመጣል በጣም አስደናቂ ነው ወደ አንድ እንኳን አይደለም ወደ ዜሮ ነው ምንም ወደ ዓለም ነው ይሄ ከባድ አዶሊስ ታስጣላችሁ ዘይላ ነበረች ታጁራ ምጽዋ አሰብ ለዚህ ሁሉ በኢትዮጵያ የሚጠሩ ምንም የለም
دانيال كبرت حجون حاسوتي الزارب زلو جيجا إذا كواس حاسوتي إثيوبيا سي بزح ودا بازنا برا حجيجين ولا حنت خباني ولا انتقل الله زيرو ودا بتعمي بك هذا حفري ولا حاسوتي دي إثيوبيا ودا بنيرو أيفلتني كذي أتفاكت يا بك فاتيهم تليهم إثيوبيا أنكو حتوا زلون ولا أدوليس ديو زعبا عسب دي باسع دي زيهم كلهم نهاية رأي منيرو بحايلي فدريشن أفريسو منجس إثيوبيا زغبوتو تزي كوينو نا إثيوبيا خويني فلتني تزخون نيركو سلمتا إثيوبيا أنا بشين شعتي بتسعن حدا نحلفهم هيبون حجي دانيال كبرت دي ني إثيوبيا سلعلم ملس حالي الله لعلتهم ما بشين شعتي بتسعن حدا 10 شوعات عامة تقاليسهم ندرجز عليه كلهم زم حج سب سلطان دلو سب سلطانات نيرو ميم ابتي ناي قدام منستر ملس زيناو غيزي ابتو شوعي غيزي خا مالتي كاب ريدوان حسين جميركا عسب باصعنا ايتراويانيو نحنا اود عسب زلنا مرقص نصري له بزارو نيرو اما دره لحالفه غيزي يسمعكم نيرو جين كل غيزي انتايو بقى خمس حجاني الكبرز قولوا نتي حلقهم نمحقواس كون خيلي ويون حزب إثيوبيا أبزي دلي تسفان هفان خنبرز قولوا ذلو بروباغاندا خون خيلي جين حدا 100 متر أنيا خوينا دزارة ونجار نحر حالي خوينا جين إثيوبيا ودبات نيرواي فلتني بدحرجون أيكهلوان معناته زغير نجار أيكونن زغير تطون كد محج مستغير نيرو رجعنا ملس زيناو ودب عسبن باس عنك رخبو زخلت تخون قدم حتى قدم كاني مرخبو مفتن نير سلازي كاني زي رخبو سلامنتاي اندحر تتوايلها بتي اهغراو علات مسرت زايات هتبحال دوباتا بقى لتقمد ياخذ كيرو يتقلني اتو دوبتي زخونه سب مسي خيرو يتقل بحيل ياخذ كيرو يتقل تخون جين قدم حج تفتين وصيت هاي ترخبون حجون تمساسال وصيتي كله داس واينا اتمنقد خالي ينبلدلن زي التاريخ ندام تاخ حنساب خاب افدقه بحر 6 كيلومتر رحنا نركب حنساب بتاريخ حزب عفار زبزح إثيوبيا سلازلو نعنا يزملكت حنساب تي ناي لو اوف دسي بو حزب إثيوبيا افدقه بحر كله له بزح زقربو مخنيات ولا حنتي سنمو غوتاو يكون ابقد محق غيرك امغبا عالم كيرك خدمو غوتو تخلا يكون داس واي يوم حجي ابكم ذا مساله ترجم البو فخرا جهرا صلالات يوم الله يزبل انا تلحز النجر جن از غبرو زلو نعنا نيتراويان يغولنا مهلاو شجرنا شجر حزب اترا زنا وحمهان ام تدغاغي مزولو ኢትዮጵያውን ክፍክሩ ከለው ኢሳያስ እንዳስሐቅ ይዘሐድ ምክንያቱ ባገሪን ህዝብ ኤርትራ ዳስሮ حجون كلاتنا ኤርትራውያን ክልብሎ ዘለና ኢትዮጵያውያን አተሐሳስቦም ክቀይሩ ኢትዮጵያውያን ናይ በሐቅ እንደሐዳ ወደ ባዓሰብ ክትቆሙሉ ዝደሊ እንደሐዳ ኮይኖም ናይ በሐቅ እንደሐዳ ህዝባት ኤርትራ ኢትዮጵያን በሰላም ክነብር ዝደሊ እንደሐዳ ኮይኖም ናይ በሐቅ እንደሐዳ አሞንጎ ዝኽልተ ህዝቢ ናይ ንግዲ ውዕላትን ሰላምን ኩሉ እንደሐዳ ዝደሊ ኮይኖም እቲ መንገዲ ንጹሪ ምስ ህዝቢ ኤርትራ ኮይንካ ምስ ደለይት ፍትሖንካ ነቲ ኤርትራ ዘሎ ስርዓት ምቕያር እዩ ኢሳያስ ኣብ ተቀይረላ ኩሉ ዝበሃል ዘሎ ነገር ክፍታሕ እዩ ምክንያቱ ንሕና እውን ከምዚ ሕጂ ዓሰብ ባዲሞ ዘሎ ባዲሞ ነብራ እንደሊና ኮራ በአንጻሩ አገልግሎት ንኢትዮጵያውያን ሂብካ ክንረብሓሉ ኢና እንደሊ ንኻልኦት ወይ ንሱዳናውያን ወይ ንኻልኦት ዜጋታት ንሕና ኢና እኳ ንረብሕ ኢትዮጵያውያን ድሕር ዓሰብ ተጠቂሞምሉ ድሕር ተጠቂሞምሉ ከምዚ ሕጂ ዘለዎኮ ህዝቢ ኤርትራ ተጎዲእዎ ዘለኮ ጉዳይ ማለት እዩ ስለዚ ሓደ ንህዝቢ ኤርትራ ዝሓሊ መንግስቲ እንድሕር መፅዩ ንህዝቢ ኢትዮጵያ ንመንግስቲ ኢትዮጵያ ለሚንዩ ንዕመ እዝን ሓለፈ ከገብረልኩም ጎረቤትና ስለዝኾንኩም እዝን ክህቦኩም ከምዚ ገይረ ነፃ ከገብረልኩም ንዕመ ንጎዱ ንዕመ ተጠቀሙሉ ኢልና ኢና ክንፅዋዓኩም ዘፈክር ነገር የለን ስለዚ ህጆን መንገድኹም ቀይሩ ትኸድወለኹም መንገዲ ንኹላትና ዘረብሕ ኣይኮነን ባህረ ነጋሽ የነበረው ጣሊያን ገዛው ኤርትራ ሚል ስያሜ የሰጠው ይኸው አሁን በሰላም እንኳን አብሮ መኖር አልቻለም እንኳንስ ሌላ ለመሆን ለምን መጀመሪያውንም ሲፈበረክ አገር እንዲፈጠር አይደለም የተፈበረከው እሱ እኮ ነው ችግሩ ኤርትራ የምትባል አገር እንድትኖር ሲባል አይደለም እሱ የተፈጠረው
ኢትዮጵያ የባህር በር እንዳታገኝ ነው የተፈጠረው። ስለዚህ ኢትዮጵያ የባህር በር ስታገኝ ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርሳል። መነሻ አመክንዮ መነሻው ኤርትራ እንድትሆን ያደረጋት ሌሎቹም የተቀበሉት ኢትዮጵያ የባህር በር እንዳታገኝ። ልክ ኢትዮጵያ የባህር በር ካገኘች ኤርትራ ታዲያ ምን ታደርግላቸዋለች? በቃ የኤርትራ ጥቅም ያልቃል እዛ ጊዜ። ስለዚህ በኢትዮጵያ ጥቅምና በኤርትራ ጥቅም መካከል ነው አሁን ይሄ ትልቁ ችግር የሚፈጠረው እንጂ የ100 ኪሎ ሜትር የአሰብ የምናምን ጉዳይ አድርጋችኋት ራሷ ኤርትራ የተፈጠረችበት ምክንያት ነው የሚፈርሰው። ኢትዮጵያ የባህር በር ከየትም ብታገኝ ከኤርትራ ማግኘቷ እኮ አይደለም። ለምሳሌ ሶማሊያዎች ወይም ሶማሌላንድ ወይም ጁባላንድ ለኢትዮጵያ ወደብ ቢሰጡ ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርሳል። ስለዚህ ምንም ቢሆን ሶማሌ ለኢትዮጵያ ወደብ እንዳትሰጥ የምትፈልገው ኤርትራ ነው። ለምን? ኤርትራ የተመሰረተችበት ምክንያት ኢትዮጵያ ባህር በር እንዳታገኝ። ኢትዮጵያ በየትም በኩል በሱዳንም በኩል ብታገኝ የኤርትራ ምክንያት ይፈርሳል። ቻይና አሁን እኛና ቻይና ሩቅ ነን አይደል? ቻይና አሁን ለኢትዮጵያ ወደብ ብትሰጣት ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርሳል። ኤርትራ የሆነችው ወደብ እንዳናገኝ ስለሆነ I don't know ብጣዕሚ ደስሐቀካ ማለት ከምዚኦም ዝኣመሰሉ ዓበይቲ ምሁራት ሰበስልጣናት ትብሎም ከምዚ ዓይነት ውድቕ ዝኾነ ዘረባ እሞ ከዓ ብስምዒት እሞ ህዝቢ ኣኪቦም ምሁራት ኣኪቦም ክሰብክሎ ትርኢ ከለካ ይሕዝነካ ጥራይ እዩ። ሕጂ ዘይሩ በቃ ደጋጊሙ ዝብላ ዘሎ ሲ በቃ ኤርትራ ክትከውን ዝኻለትሉ ምክንያት ኢትዮጵያ ወደብ ንምኽላእ ኢትዮጵያ ወደብ ኣብ ዝረኸበትሉ ግዜ በቃ ኤርትራ ትበሃል ሃገር የላ። this is false ሓሶቲ ወላ ሓንቲ በቃ ፈፂምካ ዝኾነ ይኹን ስነሞጎታዊ ይኮነ ኤርትራ ስለምንታይ ብኸመይ ቆይማ ኩሉ ዘርዚርና ኢና። ኩለን ሃገራት ኣፍሪቃ ክቆማ ከለዋ ዝቆማሉ ምክንያት በቲ ሃገራት ኤውሮጳ መፅኦም ንኣፍሪቃ ስለ ዝመቃልዋ እዚ እዩ። ካልእ ወላ ሓደ ምክንያት የለን። ሃገራት ኤውሮጳ ፀጋት ኣፍሪቃ ክማናጠላ ክብላ በቃ ኮፍ ኢለን ኣብ በርሊን ኮፍ ኢለን ኣብ ኦፊስ ኮይኖም እዚኣና ዓኻ ተባሂሎም በቃ መኣቂሎም እዛ ንሪኣ ዘለና ኣፍሪቃ ካ ተመስሪታ እዘን ንሪአን ዘለና ሃገራት ኮይኖም ካልእ ወላ ሓደ ሚስጥር የብሉን። ናይ ኤርትራ ኢትዮጵያ እውን እሱ እዩ ካልእ ሚስጥር የብሉን። ሕጂ ሓድሽ ሚስጥር ምምፃእ ኣይኮን። ካልእ እቲ ዝዓበየ ነገር ግን ኢትዮጵያ እኮ ዓባይ ሃገር ኢትዮጵያ እኮ ምስ ብዙሓት ሃገራት ዓቢ ዲፕሎማስያዊ ዝምድና ዘለዋ ታሪኻዊ ዝምድና ዘለዋ ናይ 100 ዓመት ዝምድና ምስ ኣሜሪካን ዘለዋ ምስ ኩለን ሃገራት بيناي ملكي نزي حدا تنصيلو زلو እዚ እኮ በቃ ነቲ ዝተነጸለ ስርዓሲ በቃ ባዕልኻ በቃ ግራንዲዮስ ምዕባይ ማለት ነው። ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት እኮ ተነጺሉ ኣብ ዓዲ ሃሎ ዘሎ ስርዓሲ በቃ ልክ ከምዘን ኩለን ሃገራት ዓለም ንኢትዮጵያ ምእንቲ ኣፍ ደገ ባሕር ንኸይትረክብ ኢለንሲ ነቲ ስርዓት ዝሕብሕብኦ ዘሎ በቃ ኤርትራ ትበሃልሲ በቃ ከምዚ ተንከባኺበን ዝሕዝኣ ዘለዋ ከምኡ ገይሩ ይዛረብ ዘሎ የለን። ሓቂ ይኮነን እዚ ኣይ ዊሽ ሓቂ ተዝኸውን ደስም በለና ከማን انا حق ተዝኾን ግን እሱ ይኮን ተሓቂ ኢትዮጵያውያን ካ ወደብ ኣይኮን ሲኖም ወደብ ዳኮ ኣብ ጅቡቲ ተቆሙለው ኣብ ሶማል ከተቆሙ ኾልዮም ኣፍ ደገ ባሕሪ ባዕሉ ናይ ቀዳማይ ሚኒስትር ናይ ሶማሊያ ፕሬዝዳንት ናይ ሶማሊያ ብሰዓት ዘሎ ሼክ ሐሰን እንታይ ኢትዮጵያውያን ወደብ ከተቆሙ ሲ ዓሰብ ይኹን ኣብ ዝመጽኦም ከተቆሙ ፀገም ይብልናን ኣፍ ደገ ባሕሪ ስለ ዝሓተቱ ይሽግርና እዩ። ሶማሊላንድ ኮኒ 20 ኪሎ ሜትር ክቦኩም ንዓኹም ከኣኒ ከም ሃገር ክፈልጠኩም ምስ በለኩ ኣብ መንጎ ሶማልያን ኢትዮጵያን ተፈጥሮ ኩላትና ርኢና ኢና። ዳስ ዋይ ዩ ዋነት ባሕሪ ዋነት ኣፍ ደገ ባሕሪ ተግባራዊ ክኸውን ዘይክእል ናብ ኤርትራ ምፃእ ንጅቡቲ ኺድ ንሶማል ኪድ ሶማሊላንድ ኺድ ተግባራዊ ክኾን ኣይክእልን። ዳስ ዋይ ከኣኒ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ግብፂ ኢትዮጵያ ፈትያ ፀሊኣ ክሳብ ምፃእተ ዓለም ዕፁት ኮይትና ያኽነብር ዝበለ ምክንያቱ እዚ ዘሎ ዶባት ክቅየር ስለ ዘይክእል ኣይ ክቅየርን እዩ ዘይቅየር ነገር በቃ ክቅየር ዘይክእል ነገር ክቅየር ኣይክእልን። ዝቅየር ተዝኾነ ቀዲሙ ሙስተቀየር ለሎል ግን እዚ ዘምጾ ዘሎ ስነሞገት ብጣዕሚ ኣይ ዶንት ኖ ማለሲ እንታይ ሓሽሽ ዲሰት መጽ እንታይ ኣይፈልጥኒ ግን ጠቅላላ በቃ ዝብላዕ ኣይኮነን ዝዛረቦ ዘሎ ልዕሊ ኩሉ ግን ኩሎም ቶም ጀነራላት ይኹን ዲፕሎማሲያኛት ይኹን ከምኡ ከኣኒ ሰበስልጣናት ናይ ብልጽግና ዝብልዎ ተመሳሳሊ ትንዓይ ድሕመኒ ደዛረበኒ ዘሎ እዚ ዝብሎ ዘለው መከራናን ሽግርናን ስለ ዘብዝሕ
أبي وشي إيرترا تراي يكون أبدا أسبورا زلوا لله فتحي ما أقل سلزلوا نحنا كم إيرتران بس منقص إثيوبيا حبيرنا نسرح منقص إثيوبيا أبسعة مس سرعة قف دلوا بوليتيكا تهدراوات بزقبا سلزردانا حبيرنا سريحنا نحاور طلاق ميتنا أبي إيرترا لو تنخل نسي ناس نادلتنا بانصار جن إذن ريوزلنا بوليس استراتيجي ناي منقص إثيوبيا ولو إن دليت انتهلوكا جن أبايتا تجورا خونا يكيدن That's why in ربح هذات إيرترا إثيوبيان أيقونن منقدهم كيرو استراتيجيهم كيرو تا مفتح قلالة نتيجة إيرترا زلوا سرعة إسياس من الآية زي عند حرة تجيرا كله تزبحال زلوا خمس خلي خاوت ترفيجين سرعة إسياس عند حرة إلا زي دليو خوينهم طعم مزحج حزة ما زلوا استراتيجي حزة إذا استراتيجي إسياس زمانات نخنبر زي فكر استراتيجي ولو عند إسياس نزمو صخالوت أبسلت عن خصانحو زخل استراتيجي سلازي استراتيجينا إثيوبيا هون أبي أحمد نعي بز خدوا زلوا نيسياس كابسلت عن ملاي زي كونسي نيسياس أبسلت عن خنبر التحان استراتيجي هون يسمعني يعني اللي لو ما عز دالو هو مدب أبزازي ملخو لما زلوا حال تحس هاينا صار شو سنة كنا ما في دليل وترو بس حكي إنها لا تبالغ سهل كمسرح رجعنا حمدو من بارو أبعد تجيب حارنة وتسمي له حارة ما أعلى